وش اتک کناں مئے سیگمنٹ سٹوری لائن 360 ءَ۔ مئے سیگمنٹ ءَ مروچی دو اہمی ٹاپک استاں جو کہ مروچی زیکگی شپا چہ، زیکگی روچا چہ جو استے یک بلوچستان ءِ جو صورتحال اے، امن و امان ءِ صورتحال اے، آئی جو استے باز نگیگی ءِ نیمگا گام جنان اے۔ مسلسل جو استے بیک ٹو بیک انچیں ہشت واقعہ بوتگاں، مائی توکا جانی اور مالی نقصان ہم بوتا اور جو استے یک کیپٹن ءَ ہوار جو استے شش مردمانی بھی جو استے بیرانی ءِ حال ءِ تصدیق کنگ بوتا کہ ششی بازیں مردم ٹپی بوگ ءِ ہم حال بوتا۔ کوئٹہ بہ بی، کوہلو بہ بی اور کلات بہ بی یا تربت بہ بیتی، خضدار بہ بی، مختلف جگہانا جو استے دھماکہ بوتگاں اور اے دھماکہانی صورت ءَ بازیں مردم ٹپی بوتگاں اور بازیں مردمے جو استے بیران ہم بوتگاں۔ مروچی یک مئے ٹاپک ہمیشی بیتی سٹوری لائن ءَ اور ہمے وڑا کہ دومی مئے ٹاپک بیتی آ بیتی مولانا ہدایت الرحمان ءِ کہ جو دھرنا ءِ گوادر ءَ آ مسلسل چلگ ءَ بوتا، مذاکرات ءِ نیمگ ءَ روگ ءَ بوتگاں، وزیر داخلہ گوادر ءَ سر بوتا، صوبائی وزیر داخلہ میر ضیاء لانگو آئی ءَ جو استے مولانا ہدایت الرحمان ءِ گوما مذاکرات ءِ پیشکش بھی کتا بوتا، لیکن اے بعد آیانی دوئیں کیمپانی سر ءَ ارش کنگ بوتگ اور آیانی جو استے 17 مردم جو حق دو تحریک ءِ نمائندہ آ دستگیر کنگ بوتگاں اور ٹوٹل جو انچو کہ 27 مردمانی کنفرمیشن کنگ بوتگ مئے نمائندہ ءِ نیمگا چہ 27 مردم آ دستگیر کنگ بوتگاں۔ دوئیں کیمپانی توکا جو زہرشانی توکا نشتگاں، زانگ بہ بی کہ زہرشانی توکا گیش زالبول اور چک ہم ہواراں کہ مولانا ءِ دوئیں کیمپ ءِ توکا موجود بینتی۔ اے وہدا کوئٹہ ءِ بابت ءَ اپڈیٹ دیگ ءِ واستہ مئے گوما لائن ءِ سرا موجود ایں محمد ابرار، جو کہ مئے کوئٹہ ءِ رپورٹر اے، آئی کرا تفصیلات ءَ زوریں اور معلوم کنیں کہ اے وہدا کوئٹہ ءِ چی صورتحال اے اور سیکیورٹی ءِ چے، سیکیورٹی ءِ چونیں گامگیج اور چونیں اقدامات زورگ بیگ ءَ۔ جی ابرار، ذرا بتائیے گا کہ اس وقت کوئٹہ میں کیا اقدامات اٹھائے جا رہے ہیں سیکیورٹی کے حوالے سے اور ڈی I جی کی جانب سے کوئی پریس کانفرنس کی گئی ہے یا نہیں؟ جی، پریس کانفرنس وغیرہ تو نہیں کی گئی، البتہ اسٹیٹمنٹ جاری کیے جا رہے ہیں ایس ایس پی کی جانب سے، ڈی I جی، آئی جی کی جانب سے، اور اس کے اوپر ایک اجلاس بلایا گیا ہے اعلیٰ سطح کا، جس میں جو ہے آنے والے دنوں میں مزید جو نفری طلب کی جائے گی، اس کے حوالے سے بات کی جائے گی اور کوئٹہ سمیت بلوچستان کے بیشتر علاقوں میں جہاں جہاں سیکیورٹی تھریٹس ہیں، وہاں کے لیے جو ہے کوئی کمیٹیاں تشکیل دی جائیں گی۔ جی۔ تو دفعہ 144 نافذ کیا گیا ہے یا نہیں؟ نہیں، فی الحال جو ہے اس قسم کی کوئی نوٹیفکیشن جاری نہیں کیا گیا ہے۔ جی۔ اور سیکیورٹی کے ویسے اگر شہر میں جائیں تو دکانیں وغیرہ بند کی گئی ہیں یا نہیں؟ ذرا اس حوالے سے بتائیے گا کہ سیکیورٹی کی نفری کتنی نظر آ رہی ہے سڑکوں پر؟ جی، چونکہ ان واقعات کو ہوئے 24 گھنٹے ہوئے ہیں، فی الحال کچھ زیادہ ہمیں دیکھنے کو نہیں مل رہا۔ البتہ جن جن پوائنٹس پہ، مقامات پہ یہ واقعات ہوئے ہیں، اس کے بعد کل ہی سرچ آپریشن جاری کر دیا گیا تھا اور ان مقامات پہ ہمیں نئی چوکیاں دیکھنے کو ملتی ہیں اور آنے والے دنوں میں چوکیاں جو ہے مزید بڑھائی جائیں گی، ایف سی کی، پولیس ناکے بڑھائے جائیں گے اس حوالے سے۔ جی۔ جی، بہت بہت شکریہ۔ محمد ابرار، کوئٹہ رپورٹر، جو استے مئے گوما گپ و تران کنگ بوتا، تفصیلات دیگا بوتا۔ کوئٹہ ءَ سے دھماکہ جو استے کاروائی کنگ بوتا، لیکن یکے جو بوتا آ ڈیفیوز کنگ بوتا اور دو دھماکہ بوتگاں۔ ایشی بعد انچو ما زانی کہ پی ایس ایل ءِ جب سے خبر اتکا بوتا کہ کوئٹہ ءَ پی ایس ایل بیتے، باز مہلوک ءِ درمیان نیاما یک خوشی بوتا کہ مئے بھی شہر ءِ توکا پی ایس ایل ءِ وڑے یک گوازی لیب کنگ بی، یک انٹرٹینمنٹ ءِ سورس کے، اور آئی ءِ فوراً ہی بعد ما گندیں چوشی دھماکہ بنتی سرجمیں بلوچستان ءَ اور امن امان ءِ صورتحال دستا چی در کایان بیگئے اور ایشی توکا جو استے کوئی دورہ نیستے کہ اگر ہمے پیم صورتحال کوئٹہ ءَ بیت، گڑا پی ایس ایل یا چی کوئی بھی لیب کنگ ءِ واسطہ جو استے کوئٹہ ءَ کدی بھی آباد نہ بینت اسٹیڈیم۔ اے وہد ءَ مارا جو استے جان بلیدی صاحب جو کہ مرکزی رہنمائی نیشنل پارٹی ءِ، آئی ءِ گوما گپ و تران کنیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ بلیدی صاحب، باز باز منتوار شمئے قیمتی وہد دیگ ءِ واسطہ۔ بلیدی صاحب، شما انچو گندے کہ جو کوئٹہ اور بلوچستان ءِ صورتحال جو دستا چی در کائے گئے، شما وزیر داخلہ یا سر وزیر ءِ جو اقدامات آ یا جو بیان آئینی کایاں، آئی چی شما مطمئن اے کہ اے انگا بھی وہد استے کہ ما صرف بیان بازی بکنیں؟ بچا، اے حکومت انچینے، ایشی ءَ را من نہ سمجھیں کہ آ معاملہ سنجیدہ زوری۔ جی۔ او آئی ءِ کیبنٹ بھی ہمے وڑینے نا۔ ایشانی توکا یکے سنجیدہ مردمے نیست کہ آ معاملہ فہم بہ بیت تو اے معاملہ آنی حل کنگ ءِ واسطہ آ واقعتاً ہستیں آئی ءَ پازیٹیو قدم بزوری۔ جی۔ اے وقت ءَ کہ بلوچستان ءَ ہرچی کہ ایشوز ہستاں، آ مرچیگیں یک روچی ایشو نیاں۔ آ دراجیں ایشو آں، بلے آیانا یکے ہم سنجیدہ نہ زرتا۔ او نوں و ایشانا مزید آ وت خراب کنگا، لٹ اش گوں، تپنگ اش گوں، گیس اش گوں، مردماں زبردستی اگاں درائیں کاراں ہم شما شر کنے، جی۔ تو من سرپد نبیں کہ ایشی شر کت کناں۔ نہ وزیر اعلیٰ، نہ بیوروکریسی اور نہ اے کیبنٹ۔ ایشانی تو یکے ءَ را ہم ساہ مان نے، چوشیں ہوشے مان نے کہ آ بروتے مذاکرات بکاں، معاملہ فہمی بکاں، یا مسئلہ لائن آرڈر ءِ مسئلہ سنجیدہ بزوری۔ جی۔ اے غیر سنجیدہ ٹیمے و آئی ءَ را ہمے وڑا آورتا و آ وتی ہما طے شدہ ایں پروگرام ءِ تحت ءَ کار کنگ ءَ۔ جی بلیدی صاحب، انچو شما مذاکرات ءِ گپ کنگ ءَ تی، ما یک پیٹرنے دیستگے جو قدوس بزنجو ءِ جو یک کابینہ ءِ اور ایشی مردم ءَ، ایشانی یک پیٹرنے استے۔ انچو چاہے فرح عظیم شاہ بہ بیت یا سردار کھیتران صاحب بہ بی، جو فزیوتھراپسٹ ءِ گونا ایشا شتگاں گپ و تران کنگ ءِ واسطہ، مذاکرات ءِ واسطہ، یا انچو مذاکرات ءِ واسطہ رواں اور پاد کایاں، پشتا پدا فورسز یا پولیس کیتے، آ مظاہرینانی سرا، ہمایانی دھرنیانی سرا کیتے دعویٰ کنتے۔ پہلا ما چارتے کہ فزیوتھراپسٹ ءِ گونا بھی انچو بوتا، فرح عظیم صاحبہ شتا اور سردار کھیتران ءِ گونا شنی مذاکرات بوتگاں اور آئی ءِ بعد دومی روچا آئینی گرفتاری عمل ءِ توکا اتگاں۔ انو ما گندگے کہ وزیر داخلہ بھی گوادر ءَ شتا مذاکرات ءِ واسطہ، بلے آئی ءِ بعد جو استے اے دزگیری کنگ بوتگاں۔ گڑا اے پیٹرن ءَ نہیں جو ہمیں چلگ ءَ؟ منی ہیال ءَ غیر سنجیدگی ایں۔ بچار نا، اے چو کہ پولیٹیکل اے موومنٹ یے یا کہ پارٹی یے پیداوار نیاں۔ جی۔ ایشانا زبردستی آرگ بوتا، زور ٹپا جنگ و نندارینگ بوتا۔ ایشانی کرا اے سینس ہی نے، گورننس، پالیٹکس، مذاکرات، معاملہ فہمی، اے ایشانی سبجیکٹ ہی نہ، او نہ ایشانا وانینگ بوتا، او نہ ایشی زانا۔ پمشکا اے نزاناں مذاکرات ءَ پد آیا لاٹھی چارج بی یا مذاکرات ءَ پد پدا نندگ بی، پدا معاملہ کنگ بی، و اے معاملہ نا چون حل کنگ بی۔ ایشانی کرا کنفلکٹ ریزولوشن ءِ ہچی فارمولہ ءَ نے۔ و پدا یکے کیبنٹ ءِ و وزیر اعلیٰ ءِ نیاما کوآرڈینیشن نی، کیبنٹ ءِ گوں بیوروکریسی ءِ نیاما کوآرڈینیشن نی، اے ہر کس پہ دیم ءَ، اے خودرو آں۔ جی۔ ایشانی کرا یکے بھی سنجیدہ نی نے کہ آ منندی اے معاملہ آناں ڈسکس بکاں۔ و ہرچ مردمے کہ حکومت کنگا ءَ، بیسیکلی آ اپوزیشن ءَ نشتگاں، آ اے گپا ضروری نہ سمجھاں، پرچا آیانی و پروجیکٹ بوگاں، آیانی کار بوگاں، آیانا گنے حکومت ءَ دگہ ہچی دلچسپی نے پروجیکٹساں بغیر۔ او اے حکومت ءَ ہر کس نشتہ، آ بے دست و پادیں، آئی ءَ را ہم دلچسپی نے۔ نوں اے انچیں کیفیتے کہ بلوچستان ءَ را یک عذابے ءَ گپتا۔ فزیوتھراپسٹ باں، ٹیچرز باں، یا کہ مولانا ہدایت الرحمان بی، اے درستینانی گوما آیانی اے غیر سنجیدگی حد اے۔ دو دو ماہ مردم ننداں۔ جی ہو۔ بلیدی صاحب، گڑا شما نوں دیمترا بلوچستان ءِ سیکیورٹی معاملات ءَ چون گندگ ءَ کہ دیمترا جو پی ایس ایل ءِ بھی گپ بیگا بوتا، نوں دیما بیرک گولڈ ءِ معاہدہ بھی شروع بھی، آئی سر بھی عملی گامگیج، گڑا شما گندے کہ سیکیورٹی صورتحال کمپرومائز بیگ ءَ؟ بچا، اے تا ہر چیزاں اے یلہ اش دیاں کہ ہرچی کہ فیڈرل گورنمنٹ ءِ ایشو ءَ بیت یا نیمگا، ایشانی کرا ہچی اے وڑیں سنجیدگی نے کہ ایشانا چے کنگی۔ من سرپد نہ باں کہ آ اے سمجھاں کہ ادا ڈیولپمنٹ چون بی، ادا ڈنی سرمایہ کار چون کہ ادا ہستیں گیمز چون باں، اے آئینی سبجیکٹ ہی نیاں، پمیشکا آ ایشی ءَ را سنجیدہ ہی نہ زوراں۔ جی۔ بلیدی صاحب، مروچی یک اہمیں پریس کانفرنسے جو اسے ربالکار فرح عظیم شاہ صاحبہ ءَ کتا بوتا کہ 25 پرسنٹ شیئر بیرک گولڈ ءِ توکا بلوچستان ءِ۔ گڑا ما گندی کہ وہدے کہ جب یک بل پاس بو، پروٹیکشن بل، سرمایہ کارانی واسطہ، فورن سرمایہ کارانی واسطہ، گڑا ہمے گوشگ بوت کہ، اور ہمے گوشگ بو، خاموش کنائینگ بو کہ بھئی 35 پرسنٹ بلوچستان ءَ دئیگ بی، تاکہ جو سردار صاحب جو ڈاؤ شور کنگا بوتا، خاموش بہ بی، یا خاموش بو بھی ما گندے کہ سردار اختر مینگل صاحب خاموش بو کہ 15% انکریمنٹ ملتا، بلے مرچی فرح عظیم شاہ صاحبہ اتکا اور آئی گوشگئی کہ 25% سر فائنل بوتا۔ نوں ما چی بہ سمجھی کہ فرح عظیم شاہ صاحبہ ءَ ہچو معلومات نیستے، آئی ءَ وتی ہوم ورک نہ کتا، پریس کانفرنس کتا، یا جو اختر مینگل صاحب ءَ آئی یک بری دوبارہ وفاق ءَ جو استے یک ٹافی دات؟ منی ہیالا اختر مینگل زان کہ اے کہ معاہدہ ءِ ریکوڈک ءِ اودا بلوچستان ءِ واسطہ ہچ نیست۔ جی۔ اختر مینگل صرف بیان بازی کن، جملہ بازی کن و وتی بلیک میلنگ ءَ کن۔ جی۔ بغیر اختر ءَ را دگہ بلیک میلنگ ءَ و اسکیم ءَ دگہ ہچ ضرورت نہیں۔ اختر مینگل اے گپ ءَ زان کہ نہ 35% رستا، نہ 25% رستا۔ جی۔ فرح عظیم شاہ ہم اے گپ ءَ وتی دپ ءِ وشی ءَ جنتے۔ اے بلوچ ءَ را، بلوچستان ءَ را استیں ٹگائینگ بوگ ءَ، آئی ءَ را یک مس انفارمیشن بوگ ءَ۔ آئی ءِ بالکل معاہدہ ہچی کہ بچین انت، ہرچی کہ معاہدہ یا تنیگتی دیما نیتکا۔ ما نہ سمجھے کہ ادا بچینے ہستے۔ ہر چیز کہ 25% ہے، 25% ہے توکا انویسٹمنٹ ہم 25% لوٹی۔ نوں ما نہ زانے بلوچستان ءَ را چے داتگے۔ بلوچستان ءَ را دات ہرچی مئے گوما قدوس بیزنجو ءِ گپ بوتا، اودا بلیک اینڈ وائٹ ءَ ہچی نے۔ بلیک اینڈ وائٹ ءَ ہچی نے، ڈاکومنٹ ہچی نے، معاہدہ ہچی نے، انچو گپ ءَ۔ جی۔ یکے گوشی 35% ہے، یکے گوشی 25% ہے۔ مئے جہاں تک وتی معلومات ہے، ما ہرچی زانے، ما ہرچی کہ آئی ءَ را آبزرو کتا، ما گوشے ہچی نیست ہے۔ جی۔ اے صرف ڈرامہ ہاں، ایشاں درائیں ہرچی کہ ریکوڈک ءَ آرا برتا۔ جی۔ اختر مینگل و بچا آئی ءِ وتی شیئرزانی وتی معاملات آں۔ ما نزاناں آ چے طے کن۔ آئی ءَ انوں ہمے پروٹیکشن بل ءَ را استیں سپورٹ کتا بچین ءِ توکا، نیشنل اسمبلی ءِ توکا۔ تو مئے نزا ادا ہچی نہ رسگا بلوچستان ءَ را۔ و اے پروٹیکشن بلانی سپورٹ کنگ، اے مختلف بلاں اختر اش کہ سپورٹ کن، اختر ءِ وتی استیں آ پولیٹیکل انٹرسٹ آں، ہمایانی بنیاد ءِ سرا کنگا ایں۔ جی۔ آئی پہ بلوچ، بلوچستان، ٹھیک ہے، بلیدی صاحب، شما صحیح گوش کہ بلیدی صاحب، مروچی بلے مئے خاص ٹاپک ہمیشی کہ امن و امان ءِ صورتحال جو استے باز نگیگ بیگیاں بلوچستان ءَ۔ انوں ما گندی کہ ہشت انچی چوشی ناشرکاری ءِ واقعات بیگیاں پورے بلوچستان ءَ 24 کلاکانی بچا۔ پد ایشی بعد اے بی کہ کنڈ ملیر ءَ جو استے فورسزانی نیمگا چہ تربت، اورماڑہ، گوادر، پسنی ءَ روکیں مسافران ءَ دارنت اور آیانی چیکنگ وغیرہ۔ ما ہمے گندی کہ ایشانی دست ءَ ہچ بھی نئیت، مہلوک ءَ لیکن برابر پریشان کننت۔ ایشانی کرا پہلا چہ اے الرٹ جاری کنگ بوتا کہ جو استے چوشی دھماکہ یا یک زالبولے بم دھماکہ ءِ واستہ تیار کنگ بیگئی۔ گڑا اے اینڈ ءَ کایاں عام مہلوک ءَ چیا پریشان کناں، جبکہ ایشانی گون ءَ گرودار ہچ بھی بھی نہ، اور جبکہ بجٹ ءِ درست چہ مزنیں حصہ بھی ہمے سیکیورٹی ءِ سرا مئے روتی۔ بچا فوری صورت ءِ اقدامات چی ہچ امن و امان نہ بی۔ جی۔ نہ یکیں روچا راہ بند کنگا، چیکنگ کنگا، بالکل۔ مردمانا پریشان کنگا، گاڑیانی پاسنجرانا ایر گیجگا، او نہ مردمانی چیک کنگا، موٹر سائیکل سواری ءِ سرا پابندیا، ہچ چی امن و امان نہ بی۔ امن و امان یک پولیٹیکل فیصلہ ءِ بنیاد ءِ سرا بی۔ جی۔ ہاں، ہما فیصلہ کنگا تیار نہ، پرچا بلوچستان ءِ حالاتانی سنگینی ءِ تنگتی ایشانا ادراک نے۔ تنا وہدی اے بلوچستان ءِ مسئلہ ءِ سرا سنجیدہ نہ باں، آئی ءِ آ پرابلم ءِ جندا نہ زاناں، آئی ءِ مشکلاں نہ زاناں، آئی جنجالاں نہ زاناں، آئی حل کنگ ءِ راہ ءِ سرا غور نہ کناں۔ جی۔ آ سمجھاں کہ زبردستی پہ تیر، پہ توپک، پہ ڈنڈا ما ایشی ءَ سیدھا کنیں، آ اے کت نہ کناں، اے آیانی غلط فہمی ایں۔ بلوچستان ءِ حال روچ پہ روچ گندتر بی و بلوچستان ءَ ماشاءاللہ انچیں حکومتے جی۔ او انچیں اپوزیشنے، دوئینانی مانا یکے، دوئینانا سد سمائے نے، او دوئیں وتی پروجیکٹس، وتی زر، وتی کاراں لگتگاں، او آیانی محدودیں نظرے۔ آ جی۔ نظر منی ہیالا چہ 2 کلومیٹر دیما نہ رو، لہذا ایشاں چی امید دارگ بالکل وتارا اسے غلط فہمی ءَ مبتلا کنگ۔ جی۔ بلیدی صاحب، ما گندی کہ میر جو ضیاء لانگو صاحب، وزیر داخلہ، صوبائی وزیر داخلہ، آئی ءَ اشارہ داتا کہ افغان ءِ نیمگا چی جو استے طالبان ءِ مردم پیداکئی ٹی ٹی پی ءِ کتگی کارا اور آئی ءَ اے نیمگا اشارہ داتا۔ شما سمجھی کہ واقعی اے ٹی ٹی پی ءِ نیمگا چی جو استے چست و ایر کنگ بیگیا؟ بچار ٹی ٹی پی ایشو ء ہستے، ٹی ٹی پی گوما اشانی مذاکرات ہم چلتے ہیں، ناکام ہم بوتگاں۔ جی۔ باقی مئے وزیر داخلہ یا کہ مئے وزیرانی و اے کوہنیں آیانی سوچ ء ہر وہدا کہ آ چیزے ء ناکام باں، برے انڈیا ء سرا دیاں، برے افغانستان ء سرا دیاں، برے ڈنی فورساں، بھئی آ و ہرچی ہستاں، ہستاں۔ توکا شما چی کنگا ئے؟ توکا شمئے کارکردگی چی ئے؟ جی ہو۔ معاملہ و انگتا من گوشی سیکیورٹی ء چہ زیادہ پولیٹیکل آں۔ تو پولیٹیکل معاملات ء چکا سیٹلمنٹ کنگا ئے۔ جی۔ بلے ما گندی آ ادا بھی بے سوب بوتا، بلیدی صاحب، ما گندی ادا بھی پولیٹیکلی مذاکرات بھی اشا بے سوب بوتا کہ ہدایت الرحمان صاحب کرا شتگا مذاکرات کنگے واسطہ اور آئینی کیمپ سر اشانا ارش کتا اور اچو مردم دزگیر کتا۔ شما سمجھی کہ حالات اور نگیگ بینت، انچو کہ ما گندی کہ جتا جتا جاگہ زہرشانی کنگ بیگے، شٹر ڈاؤن ہڑتال کنگ بیگئی کہ اگر مولانا ہدایت الرحمان بھی دزگیر بکنہ گڑا جاور دیگی خراب بیت کنہ۔ من سرپد نہ بی اے حکومتانی ایشانی ہوش و سرپدیا۔ ایشانا گوں تئی گوں چیک پوسٹ ء من نزانی چیا دلچسپی ء، ایشانا بھتہ گیری ء پرچا دلچسپی ء، ایشانا ٹرالرنگ ء گوما چیا دلچسپی ء۔ مولانا ء و سمپل بچا لہتے مطالبات ء۔ جی۔ ٹرالرنگ ء بند بکنے، دریائے توکا ہستیں اے غیر قانونی کہ شکار ایں، ایشیا بند بکنے، جی۔ بھتہ گیری ء بند بکنے، اے وہ بھتہ ء بند کنگا اے حکومت تیار نہ ایں۔ پدا جی۔ ہستیں چیک مشین ء تئی بارڈر ء سرا بارڈر ٹریڈ ایں۔ جی ہو۔ آ گوشی اودا ٹوکن سسٹم ء بند، اے بچار لہتیں ڈی سی آنی لاپ ایں اور لہتیں ڈائریکٹرانی لاپ ایں۔ جی ہو۔ اے حکومت انچو غیر سنجیدہ ایں، تنیگتی اے درائیں پولیٹیکل ایشو آں خراب کنگا ایں، پہ وتی چار افسر ء لاپ ء واسطہ، آیانی ہستیں دھندا ء واسطہ۔ ایشانی کرا ہچی سنجیدگی یے نے۔ اے ہدایت الرحمان ء را ہچ کت نہ کناں۔ اے ہمے جنجال زیادہ بی، زیادہ مشکل۔ مرچی درائیں بلوچستان بند ایں ہدایت الرحمانی گوما اظہار یکجہتی ء واسطہ۔ پرچا آ یک راستیں راہی ء سرا ایں۔ ہاں۔ او حکومت حال ایشی، حکومت حال ایشی کہ آ ہستے بھتہ ء سسٹم ایں کہ فشریز ء چالو ایں، آئی توکا سیکرٹری انوالو ایں، آئی توکا ڈائریکٹر انوالو ایں، بلے کس ایشی ء را بند کت نہ کن۔ جی۔ او لہتیں ڈپٹی کمشنر آں بالکل۔ کہ آ بالکل بلیدی صاحب، انچو کہ شما زانے کہ، جی ہو۔ بلیدی صاحب، انچو شما زانے کہ بی این پی مینگل ء جستے منشور ہمیشی کہ ساحل اور وسائل ء تحفظ، باید نیت کہ حمل کلمتی صاحب بنشتے اے دھرنے توکا کہ ما بھی ساحل اور وسائل ء ایمبیسیڈر و ما ایں، اے وت نہ نشتگ اور جو نشتگ آیانا بھی پاد کنگے کوشش کنگے۔ مرچی ساحل و وسائلانی آنی جندے معاملہ ایں، آنی جندے لاپ ء ایشو ایں۔ آ زیادہ پرا عظیم تریں۔ بلوچستان ء ساحل وسائل ء نہ بی این پی ء را فکرے، نہ بی این پی ء ایم پی ء را فکرے۔ جی۔ اے وہدا بی این پی ء ایم پی ء ہستیں، پریکٹیکلی آ وزیر ء فشریز ء۔ او بلوچستان ء اے وہدی حکومت ہم بی این پی مینگل ء گے۔ نوں بی این پی مینگل ء حکومت ء دوران ہرچی بھی آئی ء توکا آئی حصہ داری، آ وتی حصہ داری ء وصول کنگ ء۔ جی۔ جی، باز باز منتوار جان محمد بلیدی صاحب، جو کہ مرکزی رہنمائیں نیشنل پارٹی ء مئے گوما گپ و تران کنگا بوتا۔ آ گوشی کہ سنجیدگی ء اصل مسئلہ ہے کہ جیسے سرکار سنجیدہ نہیں، مذاکرات کنگے واسطہ بہ بیا یا حالات ء گرودار کنگے واسطہ بہ بینت یا جو مردمانی زہرشانی ایں، آئی ء گرودار کنگے واسطہ سنجیدگی اول بیگ ضروری ایں۔ اے یک سلیکٹڈ، آ بھی انچو گوشگے کہ سلیکٹڈ جیسے آرتگیں مردم آں کہ آئی کار ہمیشی کہ انچو چلگا ایشی ہمے پیم چلائینگ لوٹی اور باید ات کہ حمل کلمتی پرچہ نیتے۔ آ جستے چیا کہ آیانی وتی بھی باز پرسنل اور وتی ضرورت اور وتی چیز ہستنتے۔ انچو کہ من شمارا گوشگ بوتگ کہ مروچی کہ مئے جو ٹاپک بوتگ ہمے جستے مولانا ہدایت الرحمان ء جو گوما یکجہتی درشان کنگے واسطہ جتا جتائیں تحصیل، جتا جتائیں ڈویژنزاں جستے زہرشانی درشان کنگ ء۔ اے وہدا پسنی ء چی صورتحال ء، اے واسطہ مارا اپڈیٹ دئیگ ء واسطہ ساجد نور لائن ء سرا موجود ایں، رپورٹر، آئی ء کرا تفصیلات ء زوریں۔ انچو کہ من زانی کہ صوبہ سرا چی جستے شٹر ڈاؤن کنگ، ہڑتال ء جستے اور دکان وغیرہ بھی بند کنگ ء کوشش کنگ بوتا۔ آئی ء چی تفصیلات ء زوریں۔ جی ساجد۔ بنش بشاں چو کہ سوبی ما شمارا بیپر داتگ ء گوشتگ کہ پسنی ء تہا حق دو تحریک ء کہ ہما کارکنان ہستاں، آیاں سوبی محلہ شہر ء تہا اتکا بازار بند کنائینتا، ریلی کشتا، او چرائی ء چہ پد آیاں شتا پسنی زیرو پوائنٹ بند کتا، انو تک کہ آ ہمودا نشتگاں زرشانی کنگایاں۔ زرشانی کنوکیں مردمانی ہرچی کہ کارکنان ہستاں حق دو تحریک ء، آیانی لوٹ ہمیش ایں، آ گوشگ ءَ کہ گوستگیں شپ ءَ کہ گوادر پولیس ءَ حق دو تحریک ءِ کہ ہما مردم دستگیر کتگ اَنت کہ آئی ءِ تہا حسین واڈیلہ، یعقوب جیسوکی ءَ ہوار 27 کارکنان ءَ، آیانی گوشگ ہمیش ایں کہ تا وقتے کہ گوادر پولیس اے کارکناں یلہ نہ داں دستگیر کتگیں، مئے احتجاج ہمے رنگ ءَ یکشل ءَ برجاہ بیت۔ ما ترا ادا گپے حال احوالے انگت ءَ گیشینگ لوٹاں کہ انچو کہ پسنی زیرو پوائنٹ بندیں، ہمے وڑا اورماڑہ زیرو پوائنٹ ہم بندیں، اورماڑہ زیرو پوائنٹ ءَ ہم ہستیں مردم نشتگاں، دھرنا دئیگ ءَ آں۔ تعداد چی اے ساجد؟ ساجد نور کمو اشانی کچ ءِ حساب ءَ بگو کہ باز مردم آں یا کمو مردم آں جو کہ نشتگ ءَ زیرو پوائنٹ ءَ بند کتا؟ بنش ایشی بچار پسنی زیرو پوائنٹ ءَ ہرچی کہ حق دو تحریک ءِ ہما ورکر ہستاں، کارکنان ہستاں کہ آیانی تہا زالبول ہم ہواراں، آ ہوں سوبین اتکاں نشتگاں کہ آیانی کساس باز ایں، مزنیں کچے ءَ نشتگاں۔ ہمے وڑا اورماڑہ ءَ ہم سچویشن ہمے وڑیں، اورماڑہ ہم مزنیں کچے ءَ حق دو تحریک ءِ کارکنان اودا زیرو پوائنٹ ءِ سرا نشتگاں، زھرشانی کنگ ءَ آیاں۔ جی، باز باز منتوار۔ ساجد نور مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا، اشی کہ ہمے صورتحال جیسے کہ صوبہ بوتا، اورماڑہ زیرو پوائنٹ اور پسنی زیرو پوائنٹ اور زالبول مزنیں کچے ءَ جیسے زھرشانی توکا موجود آں اور زھرشانی درشان کنگ ءَ، وتی یکجہتی درشان کنگ ءَ کہ حق دو تحریک ءِ گوما کہ ہما لیڈرز جیسے چست کنگ بوتگاں، آیانی توکا جیسے اڈیال صاحب بھی موجود ایں کہ ہمائی برگ بوتگ، لیکن مولانا ہدایت الرحمان ءَ دستگیر نہ کتا۔ مولانا ہدایت الرحمان ءِ دستگیری جیسے عمل ءِ توکا نیاتا، لیکن اے دگہ نمائندگان جیسے حق دو تحریک ءِ آ چست کنگ بوتگاں، آ جیسے برگ بوتگاں۔ عرفان سعید، سینئر تجزیہ کار، مئے گوما لائن ءِ سرا موجود ایں، آئی گوما گپ و تران کنیں۔ السلام علیکم۔ عرفان سعید صاحب، کیا آپ کو میری آواز آ رہی ہے؟ ما کوشش کنیں کہ دوبارہ سینئر تجزیہ کار ءِ گوما مئے گپ و تران بہ بیت اور آئی ءَ ما لائن ءِ سرا بزوریں۔ عرفان سعید صاحب، آئی ءِ جستے نقطہ نظر ءَ چاریں کہ آ مارا چی گوشی اور آ اے دھرنے ءَ اور بلوچستان ءِ جو صورتحال ایں، یک نیمگا مسلسل تراکانی سلسلہ برجاہ ایں اور دومی نیمگا جستے زہرشانی سلسلہ برجاہ ایں۔ ساجد نور مارا گوشگا بوتا، تفصیلات دئیگا بوتا کہ زیرو پوائنٹ پسنی ایں اور اورماڑہ ءِ زیرو پوائنٹ، اے دوئیں نیمگا انگت تک زہرشانی برجاہ ایں اور زالبول مزنیں کچے ءَ موجود آں۔ زالبولانی ما گندیں کہ مولانا ہدایت الرحمان ءِ گوما جستے ہر زہرشانی بہ بی یا ریلی بہ بی، مہلوک ءِ جو گوما اور جو زالبول بیاں، آ بھی مزنیں کچے ءَ کاینتی۔ پرچا کہ جو مولانا ہدایت الرحمان ءِ جو لوٹ آں، آ یکدم بیسک لوٹ آں، جو یک عام شہری ءِ جو استی لوٹ بینتی اور ہر یک یک لوگے آئی ءِ سبب ءَ افیکٹ بیتی۔ پمشکا ما گندیں کہ زالبولانی مزنیں کچے جو استی، مزنیں کچے ءَ مردم کاینتی اور زہرشانی ءِ توکا حصہ زورنتی۔ مولانا ہدایت الرحمان چیک پوسٹ، ٹرالر، ہما ایشوز جو کہ ڈائریکٹلی گوادر ءِ شہریانا جستے افیکٹ کننتی، ہمے سبب ءَ ما گندیں کہ مردم باز جلدی مولانا ہدایت الرحمان ءِ جو ریلی بی یا مظاہرہ بیا، آئی توکا مزنیں کچے ءَ زالبول جستے شریک بینتی اور وتی شراکت داری ءِ جستے درشان کننتی اور ڈٹ کے نندنتی جب تک کہ مولانا ہدایت الرحمان ءِ ہدایت آیانا ہما وڑا ملی ہما پیم کننتی۔ انوں ما گندیں کہ جو صورتحال سرجمیں بلوچستان ءَ مسلسل تراکانی یکے سلسلہ بوتا، ای سبب ءَ کنڈ ملیر ءِ جو دمگ ایں، آودا فورسز ءَ تربت، اورماڑہ، پسنی ءَ اے روکیں مسافراں داشتگ ءَ اور مزنیں قطار یک کنڈ ملیر ءِ راہ ءَ لگتا کہ مردمانی چیکنگ پراپر بیگ ءَ اور ہمے مسافرانی جو تا زالبول اور چک بھی آواراں۔ ہمشانی مسلسل جو استی چیکنگ بیتی اور چیکنگ ءِ بعد جو استی آیانا دیما روگ ءِ اجازت دئیگ بوگ ءَ۔ چیا کہ بلوچستان ءِ کہ 24 کلاکانی نیاما ہشت انچیں ناشرکاری ءِ واقعہ بوتگاں۔ ایشی سبب ءَ جو استی زہرشانی دوم یک نیمگا بیگ ءَ اور دومی نیمگا چوشی تراک یک سلسلہ چلگ ءَ۔ اور ما گندیں کہ جو وزیر داخلہ میر ضیاء لانگو صاحب، آئی ءَ جو استی افغانستان ءِ نیمگا اشارہ کتا کہ آ چمن بارڈر ءَ چہ جو استی اے ناشرکار پاکستان ءِ توکا کائیگ ءَ اور پاکستان ءِ توکا ناشرکاری پھیلائینگ ءَ، خاص کر بلوچستان ءِ توکا۔ انچو ما گندیں کہ اسلام آباد ءَ بھی یک ویلے انچی بوتا، تراک ءِ M8 جو سیکٹر ءَ، اودا 8 سیکٹر ءَ اسلام آباد ءَ یک وتکش تراکے بوتا، بلے پولیساں نے پورا کوشش کو اور آ تراک داشت اور آئی توکا یک پولیس کارندہ ہی ہم شہید بوتگ۔ سٹوری لائن 360 ءَ مئے جو دو اہمی ٹاپک بوتگ ءَ، یکے کہ بلوچستان ءِ جاور حال سر اور دومی نیمگا کہ مولانا ہدایت الرحمان ءِ کہ جو حق دو تحریک ءِ آئی ءِ نمائندگانی دزگیری ءِ سرا، ایشانی سرا جو استے ما کوشش کتگ کہ مولانا ہدایت الرحمان ءَ ما لائن ءِ سرا بزوری، بلے چونکہ نیٹ ورک بند کنگ بوتگ ءَ، نیٹ ورک بند بوگ ءِ سبب ءَ مولانا صاحب ءِ گوما مئے جو استے رابطہ ممکن نہ بوت۔ دومی نیمگا کہ جو بلوچستان ءِ جاور حال ءِ تراکانی سرا ما جو فرازیم شاہ صاحب ءِ جو کہ ربالکارے بلوچستان سرکار ءِ، آئی ءِ گوما بھی ما رابطہ کنگ ءِ کوشش کتی، بلے آئی ءَ گو کہ ما وہد دات نہ کناں۔ دومی نیمگا میر ضیاء لانگو صاحب ءَ بھی جو استے وتی موقف دئیگ ءَ چہ مکن کتا۔ ما جو ہمیچو بھی تجزیہ اور مئے رپورٹرزانی پوری پوری کوشش بیتی کہ بلوچستان ءِ ہر حالے بہ بی، آ جو استے وہد وہد ءِ سر سر بہ بی اور ما وتی ذمہ واری ءَ ہمے وڑا دیمترا ہم پیلو کنیں۔ مئے اسٹوری لائن 360 ءِ وہد ہلاس بوتا، ادا زوری ما گونڈی بریکے، پد بریک ءَ پد ہیڈ لائنز ءَ پد ما وتی نیوزاں گوں دیما کائیں۔